ۋەتەندىن كەلگەن ئۇچۇرلار. خىتاي ھۆكۈمىتى بىر قىسىم كىشىلەرگە ۋاكسىنا ئەملەشكە بولمايدۇ دەپ ئۇقتۇرۇش چىقارغان. 2021-يىلى 1-ئاينىڭ 9-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا ئومۇميۈزلۈك ۋاكسىنا ئەملەشنى باشلىغاندا، بەزى كىشىلەرگە ۋاكسىنا ئەملەشكە بولمايدۇ دەپ ئۇقتۇرۇش چىقارغان بولۇپ، ئۇلار تۆۋەندىكىچە. بىرىنچى، 18 ياشتىن كىچىكلەر ۋە 59 ياشتىن چوڭلار. ئىككىنچى، بۇرۇن ۋاكسىنا ئەملىگەندە ئېغىر دەرىجىدە ئەكس تەسىر يۈز بەرگەنلەر. ئۈچىنچى، ھامىلىدار ئاياللار. تۆتىنچى، جىددىي خاراكتېرلىك كېسىلى بارلار، سوزۇلما خاراكتېرلىك كېسىلى بارلار. بەشىنچى، دوختۇرلار ۋاكسىنا ئەملەشكە بولمايدۇ دەپ قارىغان كىشىلەر. خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر ئاياللىرىنىڭ چاچلىرىنى مەجبۇرىي كېسىۋالماقتىكەن. 2021-يىلى 1-ئاينىڭ 13-كۈنى ئۇيغۇر ئاخبارات مەركىزىگە كەلگەن ئۇچۇردا بىلدۈرۈلۈشىچە، خىتاي ھۆكۈمىتى لاگېردىكى ئۇيغۇر ئاياللىرىنىڭلا ئەمەس، بەلكى ئۆز ئۆيلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇر ئاياللىرىنىڭ، ھەتتا ياشقا چوڭ بولغان ئۇيغۇر ئانىلارنىڭ چاچلىرىنى كېسىپ ئېلىپ كەتكەنلىكى مەلۇم. بۇرۇن چىققان خەۋەرلەردە چاچ يىغىدىغان خىتايلارنىڭ ھەتتا ئۇيغۇر قەبرىلىرىنى كولاپ ئېچىپ، چاچ يىغقانلىقى مەلۇم بولغان ئىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كۆزىتىش تەشكىلاتى 2020-يىلدىكى كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغان 10 چوڭ دۆلەتنى ئاشكارىلىدى. خىرىستىيان پوچتىسى گېزىتىنىڭ 7-يانۋاردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى 2020-يىلدىكى ئەڭ ئېغىر كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغۇچى دۆلەتلەر تىزىملىكىنى ئېلان قىلغان بولۇپ، خىتاي بۇ تىزىملىكتە بىرىنچى ئورۇندا تۇرغان. خىتاي مىليونلىغان ئۇيغۇرلارنى لاگېرغا قاماش، كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرىنى تۈرمىگە تاشلاش، تىبەتنى ۋەيرانچىلىققا ئۇچرىتىش، خوڭكوڭدا ئەركىنلىكنى بوغۇش قاتارلىق جىنايەتلەر بىلەن ئەيىبلەنگەن. كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغۇچىلار تىزىملىكىدە خىتايدىن باشقا ئىران، كامېرۇن، ۋېنېزۇېلا، سەئۇدى ئەرەبىستان، زىمبابۋې، كۇبا، تۈركىيە، شىمالىي كورېيە ۋە رۇسىيە قاتارلىق دۆلەتلەر بار بولۇپ، بۇ 10 دۆلەت ئۆز پۇقرالىرىنى قىيناش، تۈرمىگە تاشلاش، ئاچلىققا دۇچار قىلىش، سىياسىي ئۆكتىچىلەرگە زىيانكەشلىك قىلىش، دىنىي ئېتىقادى تۈپەيلىدىن كىشىلەرگە زىيانكەشلىك قىلىش سەۋەبىدىن يۇقىرىقى تىزىملىككە كىرگۈزۈلگەن. ياۋروپا ئىتتىپاقى خىتايدىكى مەنپەئەتى سەۋەبلىك خىتاينىڭ جىنايەتلىرىگە كۆز يۇمغان. نيۇ يورك پوچتىسى گېزىتىنىڭ 7-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، 2020-يىلى خىتاي رەئىسى شى جىنپىڭنىڭ گېئوپولىتىك قانۇنسىز قىلمىشلىرى ۋە دۆلەت ئىچىدىكى زوراۋانلىقى ئەڭ يۇقىرى پەللىگە چىققان بىر يىل بولۇشىغا قارىماي، ياۋروپا ئىتتىپاقى يەنىلا خىتاي بىلەن بىر تەرەپلىمىلىك، ئېنىقسىزلىق ۋە ئالدامچىلىققا تولغان سودا كېلىشىمىنى ئىمزالىغان. خەۋەردە دېيىلىشىچە، ياۋروپا ئىتتىپاقى بۇ كېلىشىمنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغدايدىغانلىقىنى، يادرولۇق قىممەت قارىشىنى ئىلگىرى سۈرىدىغانلىقىنى داۋا قىلسىمۇ، ئەمەلىيەتتە بۇ كېلىشىم ئۇلارنىڭ ئۆز قىممەت قارىشىغا قىلىنغان خىيانەت بولۇپلا قالماستىن، بەلكى يەنە ئىتتىپاقدىشى بولغان ئامېرىكىغا قىلىنغان خىيانەت ھېسابلىنىدىكەن. خەۋەردە يەنە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىقتىسادىي مەنپەئەتنى دەپ، ياۋروپانىڭ قىممەت قارىشىنى قۇربان قىلغانلىقى تىلغا ئېلىنغان بولۇپ، بۇ كېلىشىم ياۋروپا پارلامېنتىدىكى كىشىلىك ھوقۇق تەشەببۇسچىلىرىنىڭ ۋە ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنى توختىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان كىشىلەرنىڭ تىرىشچانلىقلىرىنى يوققا چىقىرىدىكەن. تىۋىتتېر خىتاينىڭ ئامېرىكىدا تۇرۇشلۇق ئەلچىخانىسى چىقارغان «ئۇيغۇر ئاياللىرى ئەمدى تۇغۇت ماشىنىسى ئەمەس» ناملىق يازمىسىنى ئۆچۈرۈپ تاشلىدى. قوغدىغۇچى گېزىتىنىڭ 10-يانۋاردىكى خەۋىرىدە دېيىلىشىچە، تىۋىتتېر خىتاينىڭ ئامېرىكا باش ئەلچىخانىسى چىقارغان ئۇيغۇر ئاياللىرىنىڭ ئاشقۇنلۇقتىن ئازاد قىلىنغانلىقى ۋە ئەمدى بوۋاق ئىشلەپچىقىرىش ماشىنىسى ئەمەسلىكى توغرىسىدىكى يازمىسىنى ئۆچۈرۈۋەتكەن ۋە بۇ يازمىنىڭ تىۋىتتېرنىڭ قائىدە نىزامىغا خىلاپ ئىكەنلىكىنى ئېيتقان. بۇ يازما ئېلان قىلىنغاندىن كېيىن خەلقئارادا كۈچلۈك ئەيىبلەشكە ئۇچرىغان. بىرلەشمە ئاگېنتلىقنىڭ كەڭ كۆلەملىك تەكشۈرۈشىدىن مەلۇم بولۇشىچە، خىتايلار نەچچە يۈز مىڭلىغان ئۇيغۇر ئاياللىرىغا مەجبۇرىي ھامىلىدارلىقتىن ساقلىنىش ۋە بالا چۈشۈرۈش قاتارلىق ۋاسىتىلەرنى قوللانغان بولۇپ، شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبىدىكى رايونلاردا تۇغۇش نىسبىتى كۆرۈنەرلىك تۆۋەنلەپ كەتكەن. ئەنگلىيە شەرقىي تۈركىستانغا مۇناسىۋەتلىك سودا ئالاقىنى توختاتتى. ئامېرىكا ئاۋازىنىڭ 12-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، ئەنگلىيە ھۆكۈمىتى سەيشەنبە كۈنى شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە باغلىنىشلىق مەھسۇلاتلارغا چېتىلىپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن يېڭى تۈزۈملەرنى بەلگىلەيدىغانلىقىنى ئېلان قىلغان. خەۋەردە دېيىلىشىچە، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك راب پارلامېنتتا قىلغان سۆزىدە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا يۈرگۈزۈۋاتقان تۈرلۈك ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىنى تىلغا ئالغان بولۇپ، ئەنگلىيە ھۆكۈمىتىنىڭ چوقۇم تەدبىر قوللىنىپ، ئەنگلىيە كارخانىلىرىنىڭ خىتايدىكى جازا لاگېرلىرى بىلەن چېتىشلىقى بار مەھسۇلاتلىرىغا چېتىلىپ قالماسلىقىنى تەلەپ قىلغان. ئۇ يەنە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىپ، ئۇ يەردىكى مەجبۇرىي ئەمگەككە سېلىش ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەكشۈرۈشى لازىملىقىنى ئوتتۇرىغا قويغان. شۇنداقلا ئەنگلىيەنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە ئۆز قىممەت قارىشىنى ياكى دۆلەت بىخەتەرلىكىنى قۇربان قىلمايدىغانلىقىنى جاكارلىغان. سابىق كانادا پارلامېنت ئەزاسى خىتاي كۆزىتىش ئۈسكۈنىلىرى شىركىتىنىڭ چەت ئەل ۋاكالەتچىسى بولۇشتىن چېكىندى. فوكس خەلقئارا تورىنىڭ 12-يانۋاردىكى خەۋىرىگە قارىغاندا، كالىفورنىيەنىڭ سابىق كېڭەش پالاتا ئەزاسى باربارا بوكسېر بۇ ھەپتە خىتاينىڭ كۆزىتىش ئۈسكۈنىلىرى شىركىتى بولغان خەيكاڭ شىركىتىگە ۋاكالەتچى بولۇپ تىزىملىتىپ بولۇپ، ئارقىدىن قاراردىن يېنىۋالغان. بۇ خىتاي شىركىتى 2019-يىلى كانادا سودا مىنىستىرلىكى تەرىپىدىن خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر قاتارلىق مىللەتلەرنى باستۇرۇشقا قاتناشقانلىقى بىلەن ئەيىبلىنىپ، كانادادا چەكلەنگەن بولۇپ، بوكسېر مەزكۇر شىركەتكە ۋاكالەتچى بولماقچى بولغىنىدىن كېيىن كۈچلۈك ئەيىبلىنىشكە ئۇچرىغان. شۇنىڭ بىلەن ئۇ قارارىنى ئۆزگەرتكەن ۋە ۋاكالەتچىلىكتىن چېكىنگەن. ئىگىلىنىشىچە، خەيكاڭ شىركىتى دۇنيادىكى ئالدىنقى قاتاردىكى كۆزىتىش ئۈسكۈنىلىرى شىركىتى بولۇپ، 2016-يىلدىن 2017-يىلغىچە بولغان ئارىلىقتا خىتاي ساقچىلىرى بىلەن 272 مىليون دوللارلىق توختام ئىمزالىغان ئىكەن. ئامېرىكىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى. ترامپ ھۆكۈمىتى يېقىندا ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنى ئاشكارىلىدى. ھىندىستاننىڭ يۈكسىلىشىنى تېزلىتىش، خىتاينى يەر شارى مىقياسىدا ئۆز تەسىرىنى كۈچەيتىشتىن توسۇش، ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك ئۈستۈنلۈكىنى ساقلاپ قېلىش قاتارلىقلار ترامپ ھۆكۈمىتىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىدىن ئورۇن ئالغان. ترامپ ھۆكۈمىتىنىڭ 10 بەت ھەجىمدىكى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى 2018-يىلنىڭ باشلىرىدا يېزىلغان بولۇپ، ئامېرىكىنىڭ ئۆتكەن 3 يىلدا خىتاي، ھىندىستان، شىمالىي كورېيە ۋە ھىندى تىنچ ئوكيان رايونىغا جايلاشقان باشقا دۆلەتلەرگە يۈرگۈزگەن سىياسىتى مۇشۇ ئىستراتېگىيەنى ئاساس قىلغان. بۇ ئىستراتېگىيەنىڭ ئاشكارىلىنىشى ھاكىمىيەتكە چىقىش ئالدىدىكى بايدېن ھۆكۈمىتى يۈزلىنىدىغان گېئوپولىتىك ۋە بىخەتەرلىك خىرىسلارنى كۆرسىتىپ بېرىدۇ. ترامپ ھۆكۈمىتىنىڭ مەزكۇر ئىستراتېگىيىسىدىكى باش ئوبيېكتى خىتاي بولۇپ، خىتايدىن كېيىنكى ئىككىنچى ئوبيېكتى شىمالىي كورېيە بولغان. مەزكۇر ئىستراتېگىيەدە خىتاينىڭ دۇنيا مىقياسىدا ئۈزلۈكسىز ئېشىۋاتقان تەسىرىگە تاقابىل تۇرۇشنى باش نىشان قىلغان بولۇپ، ئامېرىكا بۇنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن ئۆز ئىتتىپاقداشلىرى بىلەن ئىستراتېگىيەلىك بىردەكلىك ھاسىل قىلىش، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئەركىن ئىقتىسادىي تەرتىپ ئورنىتىش، ئۆز ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىكتە خىتاينىڭ جاسۇسلۇق ھەرىكەتلىرىگە قارشى تۇرۇش قاتارلىقلارنى باش نىشان قىلغان. ئىستراتېگىيەدە يەنە ھىندى تىنچ ئوكيان رايونىدا خىتايغا رەقىب ھېسابلىنىدىغان ھىندىستانغا قارىتىلغان ئەسكىرىي، ئىستىخبارات ۋە دىپلوماتىك ياردەمنى يۇقىرى چەكتە كۈچەيتىشمۇ ئورۇن ئالغان. ترامپ ھۆكۈمىتى يېقىنقى 3 يىلدا خىتايغا قارشى تۇرۇشتا مۇنداق تىرىشچانلىقلارنى كۆرسەتتى. خىتاينىڭ سانائەت سىياسىتىنىڭ ۋە ئادىللىققا يات سودا ھەرىكەتلىرىنىڭ خەلقئارالىق سودا سىستېمىسىنى بۇزغۇنچىلىققا ئۇچرىتىۋاتقانلىقى توغرىسىدا خەلقئارا جامائەتچىلىكنى بىردەك قاراشقا ئېلىپ كېلىش، خىتاينىڭ ئامېرىكىدا ئېلىپ بېرىۋاتقان جاسۇسلۇق قىلمىشلىرىغا قارشى ھەرىكەت قوزغاش، شۇنداقلا ئۆز ئىتتىپاقداشلىرىنىمۇ خىتاينىڭ ئاشۇ ئېلىپ بېرىۋاتقان جاسۇسلۇق ھەرىكەتلىرىگە قارشى تۇرۇشقا سەپەرۋەر قىلىش. تەيۋەننىڭ خىتاي بىلەن بولغان ئۇزۇن مۇددەتلىك جىددىي مۇناسىۋىتىدە تەيۋەنگە ياردەم بېرىش ئۈچۈن ھەربىي ۋە ئاسسىمېترىك ئۇرۇش ئىستراتېگىيىسىنى تەرەققىي قىلدۇرۇش. ئامېرىكىدىكى سەزگۈر ساھەلەرگە خىتاينىڭ مەبلەغ سېلىشىغا قارشى دۆلەت بىخەتەرلىكىنى كۆزدىن كەچۈرۈش سالمىقىنى ئاشۇرۇش. ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىكتە خىتاينى ھەربىي ۋە ئىستراتېگىيەلىك يۈكسىلىشلەرنى قولغا كەلتۈرۈشتىن توسۇش. مەزكۇر ئىستراتېگىيە دوكلاتىدا ھىندىستاننىڭ ھىمالايانى مەنبە قىلغان تاتلىق سۇ مەسىلىسىدىكى خىتاي بىلەن بولغان توقۇنۇشى جەھەتتە ھىندىستانغا ياردەم بېرىشمۇ ئوتتۇرىغا قويۇلغان بولۇپ، دوكلاتتا بۇنىڭدىن باشقا مۇھىم مەسىلىلەردىمۇ ھىندىستانغا ياردەم بېرىش كېرەكلىكى كۆرسىتىلگەن. 2020-يىلى ھىندىستان بىلەن خىتاي 1967-يىلدىن بۇيانقى ئەڭ ئېغىر چېگرا تالىشىش توقۇنۇشىنى بېشىدىن كەچۈرگەن يىل بولدى. ئامېرىكا بۇ جەھەتتە ھىندىستانغا مايىللىقىنى ئىپادىلىدى. بىراق، ئامېرىكا ھىندىستان مۇناسىۋىتى مۇرەككەپ مۇناسىۋەت بولۇپ، سوغۇق مۇناسىۋەت ئۇرۇشى مەزگىلىدە ھىندىستان ئامېرىكىنىڭ تەرەپدارى بولۇشنى رەت قىلىپ، ھېچقايسى تەرەپ بىلەن ئىتتىپاق تۈزمەسلىك ھەرىكىتىگە باشلامچىلىق قىلىش يولىنى تاللىغان. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، ئامېرىكا ھە دېسىلا، ھىندىستاننىڭ ئاسىيادىكى تارىخىي رەقىبى پاكىستانغا مايىللىق كۆرسىتىپ كەلگەن ئىدى. ترامپ ھۆكۈمىتى بولسا 2017-يىلى يولغا قويۇلغان دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىدە ئۆتمۈشتىكى ھۆكۈمەتلەرنىڭ ئەنئەنىسىنى چۆرۈپ تاشلاپ، خىتاي بىلەن ھىندىستاننى ئۆزىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنىڭ بىر پارچىسى دەپ بىلدى. ئامېرىكىنىڭ تىنچ ئوكيان قوماندانلىق شتابى 2018-يىلى ئىسمىنى ھىندى تىنچ ئوكيان قوماندانلىق شتابىغا ئۆزگەرتتى. ئامېرىكىنىڭ بۇ ھەرىكىتىگە بىردەك ھالدا خىتاينىڭ باش كۆتۈرۈشىگە قارشى ئىنكاسنىڭ ئەمەلىي ئىپادىسى دەپ باھا بېرىلدى. ئاۋسترالىيە بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدا بولۇپ ئۆتكەن ئىشلار 2018-يىلدىكى ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىدە مۇھىم رول ئوينىدى. ئامېرىكىنىڭ چوڭ ئەمەلدارلىرىدىن بىرى بۇ ھەقتە مۇنداق دېگەن ئىدى: ئاۋسترالىيە نۇرغۇن جەھەتلەردە، يەنى خىتاينىڭ تەسىر كۆرسىتىش ھەرىكەتلىرى ۋە دۆلىتىنىڭ ئىچكى ئىشىغا ئارىلىشىشنىڭ ئاقىۋىتىنى چۈشىنىش جەھەتتە ئاۋانگارتلىق رولىنى ئوينىدى. ئاۋسترالىيە بۇ جەھەتتە باشلامچىدۇر. بىز ئاۋسترالىيەنىڭ ئىناۋىتىنى قىلىشىمىز كېرەك، دېدى. ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن بىرلىشىپ، خىتاينى ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا شۈكلىتىش ھەرىكىتى ئىزچىل داۋاملاشماقتا. ھاكىمىيەتكە چىقىش ئالدىدىكى بايدېن ھۆكۈمىتىنىڭ خىتايغا قانداق مۇئامىلە قىلىدىغانلىقى مۇناسىۋەتلىك كىشىلەرنىڭ دىققىتىنى تارتماقتا. ئامېرىكىنىڭ خىتاي بىلەن بولغان كۈرىشى ئۇزۇن مۇددەتلىك كۈرەش بولۇپ، خىتاي بىلەن بىر نەچچە يىل تۇتۇشۇپ بېقىپلا بەل قويۇۋېتىش ئامېرىكىغا ۋە دۇنياغا غايەت زور تەھدىتلەرنى ئېلىپ كېلىشى تۇرغانلا گەپ. كەلگۈسى بايدېن ھۆكۈمىتىنىڭ توغرا قانۇن سىياسەتلەرنى يۈرگۈزۈشى ئامېرىكىنىڭ ۋە دۇنيانىڭ بىخەتەرلىكى، بولۇپمۇ ئۇيغۇرلار ئۈچۈن ئىنتايىن زۆرۈر بولۇپ قالدى. ئادەم نېمىگە ئاساسەن مەلۇم نەرسىگە ئىشىنىدۇ؟ بەزى پسىخولوگلارغا ئاساسلانغاندا، بىر ئادەمنىڭ نېمىگە ئىشىنىشى، نېمىنىڭ راستلىقى ۋە ياكى نېمىنىڭ ھەققانىيەت ئىكەنلىكىگە باغلىق بولۇپ قالماستىن، بەلكى ھەر بىر ئادەمنىڭ نېمىنى راست دەپ تاللىشىغا، يەنى نېمىگە ئىشىنىشنى خالىشىغا باغلىق. نورمالدا ھەممىمىز ئۆزىمىز ئىشەنگەن نەرسىنى ھەق ياكى راست دەپ قارايمىز. بىر ئادەمنىڭ ئۆزىنى مەركەز قىلغان ھەققانىيەت ئۆلچىمى بولۇپ، ئورتاق مەنپەئەتكە ئىگە بىر توپ كىشىلەرنىڭ، بىر مىللەتنىڭ ھەققانىيەت ئۆلچىمىدە بەزى ئورتاقلىق بولىدۇ. لېكىن ئۇ دېگەنلىك، ئۇ ھەممە ئادەمگە ئورتاق بولغان ئۇنىۋېرسال ھەققانىيەت دېگەنلىك بولمايدۇ. بىر ئادەمنىڭ نېمىگە ئىشىنىشىدە تۆۋەندىكى بىر نەچچە ئامىل ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. بىرىنچى، ئىنساننىڭ ئۆز-ئۆزىنى بەزلىشى. ئىنسان ھەر خىل سەۋەبلەردىن، بولۇپمۇ ئۆز سەۋەبىدىن ئىشلىرى روناق تاپمىغاندا ياكى پېشكەللىككە ئۇچرىغاندا، سەۋەبىنى تاشقى ئامىللاردىن ئىزدەپ، ئۆز كۆڭلىنى راھەتلەندۈرۈشكە، ئۆزىنى ئەيىبلەشتىن قۇتۇلۇپ، قانائەت ھاسىل قىلىش ئېھتىياجى بار. بۇ، ئۇ ئادەمنىڭ نېمىگە ئىشىنىشنى تاللىشىدا ناھايىتى مۇھىم رول ئوينايدۇ. ئىككىنچى، ئىنساننىڭ نېمىنى ئۆزىگە ئەڭ پايدىلىق دەپ قارىشى. گەرچە ھەممە ئىنسان ئۆزى ئىشەنگەن نەرسىنى ھەققانىيەت دەپ ئىشىنىدىغان بولسىمۇ، بىراق ئەمەلىيەتتە ئۇ ھەر بىر ئىنسان ۋە ياكى مەلۇم بىر قەۋم ئۆز مەنپەئەتىنى مەركەز قىلغان بىر تەرەپلىمىلىك ھەققانىيەت بولۇپ، ئۇ ئىنساننىڭ رېئاللىقنى ئەينەن تونۇپ يېتىشىگە ئەڭ چوڭ توسالغۇ بولۇشى مۇمكىن. ئىنسان كۆز ئالدىدىكى مەنپەئەت ياكى باشقىلار تاشلاپ بەرگەن نەپ ئىنساننىڭ كۆزىنى كۆرمەس قىلىپ قويۇشى مۇمكىن. نەتىجىدە ئىنسان رېئاللىقتىن ئايرىلىپ، كۆز ئالدىدا كۆرۈنۈپ تۇرغان، بىراق ئېرىشىش ئىمكانىيىتى بولمىغان مەنپەئەتنىڭ ئارقىسىدىن كېتىپ قېلىشى مۇمكىن. ئۈچىنچى، قارشى تەرەپكە بولغان پوزىتسىيەمىز. يەنى دۈشمىنىمنىڭ دۈشمىنى دوستۇمدۇر نەزەرىيىسىنىڭ تەسىرى. دۈشمىنىمىزنىڭ دۈشمىنى ھەر دائىم دوستىمىز بولۇشى ناتايىن. ئەگەر بىر ئىنسان دۈشمىنىمنىڭ دۈشمىنى چوقۇم دوستۇم دەپ قاراپ، ئۇنىڭ قولى بىلەن دۈشمىنىدىن ئىنتىقام ئېلىش ئىستىكى بەك كۈچلۈك بولسا، بۇ ئەھۋالدا ئۇ ئادەمنىڭ نېمىگە ئىشىنىشىگە چوڭ تەسىر كۆرسىتىشى مۇمكىن. ھەرقانداق جەمئىيەتتە ئىشەندۈرگۈچىلىك رولىنى ئوينايدىغانلارنىڭ سانى ئاز، ئىشەنگۈچىلەرنىڭ سانى كۆپ بولۇپ، ئىشەندۈرگۈچىلەر ئۆزى تەشەببۇس قىلىۋاتقان نەرسىگە ئىشىنىشى مۇمكىن، ئىشەنمەسلىكىمۇ مۇمكىن. ئۆزى ئىشەنمىگەن نەرسىگە باشقىلارنى ئىشەندۈرۈش ھىيلە-مىكىرلىك بولۇپ، ئۇ دۇنيانى كونترول قىلماقچى بولغانلارنىڭ ھەم شۇنداقلا دىكتاتورلۇق تۈزۈمىدىكى ھاكىمىيەتنىڭ ئورتاق ئالاھىدىلىكىدۇر. ئەلۋەتتە، دېموكراتىك تۈزۈمدىمۇ ھاكىمىيەت ئۈستىگە چىقماقچى بولغانلار خەلقنىڭ قوللىشىغا ئېرىشىش ئۈچۈن ئىنسانلارنىڭ يۇقىرىقى پسىخىكىسىدىن پايدىلىنىپ، ھەر خىل چارە-تەدبىر ۋە ۋاسىتىلەر ئارقىلىق ئىنسانلارنى ئىشەندۈرۈشكە ئۇرۇنۇشى مۇمكىن. بۈگۈنكى دۇنيا ئاڭلىغانغا ئەمەس، ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم دېگەنگىمۇ ئىشەنگىلى بولمايدىغان دۇنيا. ئامېرىكىلىق خەلقئارا مەسىلىلەر ئىستراتېگىيەچىسى ۋە گېئوسىياسىي مەسىلىلەردىكى ئالدىن ھۆكۈم قىلغۇچى مۇتەخەسسىس جورج فېردمان ئۆزىنىڭ «ئىنتېرنېت ۋە ئاددىي پۇقرالارنىڭ تراگېدىيىسى» ناملىق ئەسىرىدە ئالاھىدە ئەسكەرتىپ، ئىنتېرنېت دۇنياسىدىكى كىملىكنى يوشۇرۇش قولايلىقى كىشىلەرگە نومۇسسىزلارچە ھەرىكەت قىلىش ۋە قورقماي يالغان سۆزلەش ئىمكانىيىتى بەرگەن. بۇنداق خاھىش ئىككىلا سىياسىي تەرەپتە، دېموكراتلار ياكى جۇمھۇرىيەتچىلەرنىڭ ھەر ئىككىسىدە بار بولۇپ، كىمنىڭ راست، كىمنىڭ يالغان ئايرىغىلى بولمايدۇ. ئۇنىڭ قارىشىچە، ئىنتېرنېتتا ئىشەنچ يوق. فېيسبۇك، تىۋىتتېردا بىر قىسىم كىملىكى ئېنىق بولمىغان كىشىلەر نومۇس بىلەن ھېسابلاشماي ھەر ئىشنى، ھەر گەپنى قىلالايدۇ. ئادەتتە بۇنى ئىز قوغلاپ تەكشۈرۈپ ئېنىقلاش تەس. ئىنتېرنېتنىڭ كەڭ كۆلەمدە ئومۇملىشىشى، شۇنداقلا دېموكراتىك دۆلەتلەردىكى ئىنتېرنېت ئەركىنلىكى شەخسلەر ۋە سىياسىي تەشكىلاتلارنىڭ نۇرغۇن ساختا ۋە بۇرمىلانغان ئۇچۇرلارنى كۆپلەپ تارقىتىشىغا پۇرسەت بەرگەن. بولۇپمۇ ئامېرىكا سايلىمىدەك چوڭ ئىشلاردا ئامېرىكىنىڭ دۈشمەنلىرى ئىنتېرنېت ئارقىلىق ساختا جامائەت پىكرى پەيدا قىلالايدۇ. يېقىنقى كۈنلەردە پەيدا بولغان ۋاتساپتىن ئۈركۈپ، باشقا ئىجتىمائىي تاراتقۇ سۇپىلىرىغا كۆچۈش پاتىپاراقچىلىقىمۇ ئادەتتىكى كىشىلەرنىڭ بىرەر ئىشنىڭ تېگى-تەكتىنى سۈرۈشتۈرۈپ باقمايلا، بىر نەرسىگە ئىشىنىپ كېتىدىغان ئاجىزلىقىنى يەنە بىر قېتىم ئاشكارىلاپ بەرگەن. ھازىر شۋېتسارىيەدە تۇرۇشلۇق ئۇچۇر بىخەتەرلىكى مۇتەخەسسىسى ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت بۇ ھەقتە ياخشى چۈشەندۈرۈش بەرگەن بولۇپ، ئۇنىڭ سۆزىگە ئاساسلانغاندا، ۋاتساپنىڭ شەخسىي ئۇچۇرلارنى تەلەپ قىلىشى ئۇچۇر تېخنىكا شىركەتلىرىنىڭ نورمال قانۇن تەرتىپى. ئۇ ھەرگىزمۇ شەخسلەرنىڭ ئۇچۇرىنى ئاشكارىلاشنى مەقسەت قىلمايدۇ. بىز ئۆزىمىز ۋاتساپ قاتارلىق ئەپلەرگە تىزىملاتقاندا ئىسىم، IP نومۇرى، تېلېفون نومۇرى، تور مۇلازىمىتى تەمىنلىگەن شىركەت، تېلېفون مودېلى، سىستېما ئاخىرقى ئۇلانغان ۋاقتى، ۋاتساپ ئالاقىسىدىكى تېلېفون نومۇرلار، ئەزا بولغان گۇرۇپپىلار، تەڭشەكلەر دېگەندەك ئۇچۇرلارنى ئاشۇ شىركەتكە ئىختىيارلىقىمىز بىلەن بەرگەن بولىمىز. ۋاتساپنىڭ بۇ قېتىملىق تەلىپى ئاشۇ ئۇچۇرلارنىڭ فېيسبۇك شىركەتلىرى ئارىسىدا ئورتاق ئىشلىتىلىشى ئىكەن. ئۇنىڭ ئۈستىگە بۇ تەلەپ ئامېرىكا، كانادا، ياۋروپادىكى ئىشلەتكۈچىلەرنى ئۆز ئىچىگە ئالمايدىكەن. ۋاتساپ قاتارلىق ئەپلەردىكى مەزمۇنلار بۆلەك زەنجىر تېخنىكىسى بىلەن ساقلىنىدىغان بولۇپ، سىرتتىكى ئادەملەر ئەمەس، ئۇچۇرنى ساقلىغان شىركەتلەرمۇ ئىككى ئادەم ئوتتۇرىسىدا ئالماشتۇرغان ئۇچۇرلارنى كۆرەلمەيدۇ. ئەگەر پەۋقۇلئاددە ئېھتىياج بىلەن مەزمۇنلارنى ئېنىقلاشقا توغرا كەلسىمۇ، ئۇنىڭ ئۈچۈن نۇرغۇن ۋاقىت ۋە ئىقتىساد كېتىدۇ. بۇنداق ئەھۋالغا ئادەتتىكى ئىككى ئادەمنىڭ قىممىتى بولمىغان گەپلىرى ئۈچۈن ۋاقىت ۋە ئىقتىساد سەرپ قىلىش ئەقىلگە سىغمايدۇ. 2 مىليارد ئىشلەتكۈچىسى بار ۋاتساپ بىخەتەرلىك كاپالەت قىلالمىسا، بۇنداق كۈچلۈك رىقابەتتە ئۈستۈنلۈكنى ئىگىلىيەلمەيتتى. ۋاتساپ بىلەن باشقا ئەپلەر ئارىسىدا تېخنىكىلىق پەرقلەر ئاز بولۇپ، بۇلارنىڭ ئاساسلىق پەرقىنى خېرىدارلارمۇ ئاساسەن بىلىپ كەتمەيدۇ. ئابدۇشۈكۈر ئابدۇرېشىتنىڭ كۆرسىتىشىچە، نۆۋەتتە سىگنال بىر قەدەر ئىشەنچلىك دەپ ھېسابلىنىدىكەن. ۋاتساپ ھەققىدىكى مىش-مىش پاراڭلار بىلەن سىگنال ئىشلىتىدىغانلارنىڭ نىسبىتى نەچچە كۈندىلا 4200% ئېشىپ كەتكەن. مۇشۇ نۇقتىدىن ئېيتقاندا، ئامېرىكىنىڭمۇ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنىگە ئايلانغان ساختىپەز خىتايغا تىغمۇ تىغ قارشى تۇرۇۋاتقان بىز ئۇيغۇرلارغا نىسبەتەن ھەر ئىشنى ئەقلىمىز بىلەن تېگى-تەكتىنى سۈرۈشتۈرۈپ قىلىش ھەرقانداق بىر خەلقتىنمۇ بەكرەك مۇھىم.